السلام عليكم، مرحبا بكم مجددا في هذا الفيديو. في هذا الفيديو غنديرو اكزرسيس هي التطبيق نتاع الدرس اللي فايت نتاع التريغونومتري. دونك هنايا عندنا a بلس b بلس c ايكال b مونطريكو سينوس دو a بلس سينوس دو b بلس سينوس دو c ايكال 4 فوا كوسينوس a سير 2 ملتيبلي بار كوسينوس b سير 2 ملتيبلي بار كوسينوس c سير 2. دونك on a A plus B plus C égale à P, équivalent sinus. عفوا غادي نرجعو على الأولى. A égale à P moins B plus C implique ندخلو السينوس منا والسينوس منا. دونك sinus de A égale à sinus de P moins B plus C égale à quoi? Égale à sinus de B plus C. هذه قاعدة عندنا sinus de P moins θ égale à sinus de θ. دونك هنايا نشدو هاد لا فالور نرومبلاسيو هنا في هاد ليكواسيون. يعني دونك par suite sinus de B plus C plus sinus de B plus sinus de C إيكالا هذه غادي نشروها كتساوي sinus إيكالا sinus de B في cosinus de C plus cosinus de B في sinus de C plus هاد دو تيرم sinus de B plus sinus de C. اوكي هنايا غادي نفاكتوريزيو sinus B و sinus C. دونك هاد ايكال هاد لي كريتير ايكال سودو فورم يعني sinus de B هادي ملتيبلي بار كوسينوس C بليس 1. هاد لو تيرم نعملو sinus C السينوس C غيضرب في كوسينوس B بليس 1. دونك هنا غادي نجيو نرومبلاسيو هنا رابيد. عندنا كوسينوس C إيكال 2 كوسينوس أو كاري C سير 2 موان 1 كوس B إيكال 2 كوسينوس au carré B sur 2 moins 1, sinus B égale à 2 fois sinus B sur 2 multiplié par cosinus B sur 2, sinus C égale à 2 sinus C multiplié par cosinus B sur 2. هنايا كاين عندنا A هي هذه égale à P moins B plus C divisé par 2 كتبقى P sur 2 هي ما درنا والو هنا. دونك هذا لي غولاسيون اللي غنطبقوهم هنا غادي نعوضو رومبلاسيون هنا. دونك on va remplacer sinus B 2 fois de sinus B sur 2 cosinus B sur 2 multiplié par cosinus C sur 2. donc هي هذه cosinus هي هذه 2 cosinus au carré C sur 2 moins 1 plus 1 plus هاد sinus C la même chose نعوضوها بلا فالور نتاعها هي 2 fois sinus C sur 2 في cosinus C sur 2 multiplié par هاد cosinus B هي هادي نرومبلاسيوها 2 cosinus au carré B sur 2 moins 1 plus 1. دونك واش غنديرو هذا غيمشي مع هذا moins 1 مع plus 1 moins 1 مع plus 1. دونك غيبقى لنا 4 fois cosinus au carré C sur 2 في sinus B sur 2 في cosinus B sur 2 plus 4 cosinus au carré B sur 2 في sinus C sur 2 cosinus C sur 2. دونك هنا غادي نفاكتوريزيو cosinus 4 cosinus C sur 2. لاحظوا هنا cosinus هي cosinus هنا كاينه سينيس كاينه كوسينوس بي
غادي نفاكتوري كوسينيس سي سير دو كوسينيس بي سير دو. فوالا هنايا هاد كوسينيس 4 سي سير دو ملتيبلي بار كوسينيس بي سير دو هي ملتيبلي هنايا بكوسينيس، حيت هنا عندنا او كاري. كيبقى لنا هاد السينيس هنا بي سير دو. هنايا هادي كوسينيس سي سير دو هي هنايا كوسينيس بي سير دو هي مضروبة في كوسينيس بي سير دو. كوسينيس بي سير دو ملتيبلي بار سينيس سي سير دو. فوالا شنو هادي؟ 4 كوسينيس سي سير دو كوسينيس بي سير دو. هادي هي هادي عندنا هي هي السينيس نتاع بي لي سي سير دو. فوالا دونك هنايا شنو هادي؟ 4 كوسينيس سي سير دو كوسينيس بي سير دو. فوالا ملتيبلي بار هاد سينيس بي سير دو هي كوس بي سير دو موان بي بليس سي سير دو. عندنا قاعدة السينيس نتاع بي كوسينيس ديال بي سير دو موان تيتا إيكال سينيس ديال تيتا. هي قاعدة 4 كوسينيس سي سير دو في فوا كوسينيس بي سير دو. فوالا هاد بي سير دو هاد لا فالور هي هادي بي سير دو موان بي سي هي ا سير دو هي كوسينيس ا سير دو. فوالا هي برهنا عليها. دونك فينالمون عندنا سينيس دو ا بليس سينيس دو بي بليس سينيس دو سي إيكالا 4 فوا كوسينيس ا سير دو كوسينيس بي سير دو كوسينيس سي سير دو. فوالا هي لو راسيل à vérifier. دونك إلا عجبكم فيديو ما تنساوش سبسكرايب. شكرا.